تیل کمیٹی بیسیمہ کی جانب سے گزر بارڈر ماشکیل کی بندش کے خلاف سی پیک روڈ پر دھرنا دے کر احتجاجاً ٹائر جلا کر روڈ کو ہر قسم کی ٹریفک کے لیے بند کر دیا۔ روڈ کی بندش سے دونوں جانب گاڑیوں کی لمبی قطاریں لگ گئی۔ احتجاجی مظاہرین نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ اے کسیں ریاست ءِ ذمہ داری ایں کہ آیاں وت گوں مخلوق ءَ کمٹمنٹ کرتا کہ چیف آف آرمی اسٹاف ادا آتا، چیف سیکرٹری آتا، اودا پنجگور ہم کسے مئے تقریباً ہشت نو میٹنگ بوتگاں۔ فائنلی ہمے فیصلہ بوتا کہ بارڈر ءَ را ہچ قسم ءَ بغیر کسی ریزن ءَ بند مکن کہ اے علاقے ءَ شہ تفتان ءَ بگر تا جیونی ءَ اے علاقے ءِ تہ ریاست ءَ روزگار ءِ واسطہ، الٹرنیٹ روزگار ءِ واسطہ یک اشتے اسٹرکچر ایر نہ کرتا۔ جب تک کہ مخلوق ءَ را تو الٹرنیٹ روزگار ءِ بندوبست نہ دیئے، تو بارڈراناں یک مشت ءَ بند کناں بغیر کسی ریزن ءَ، نہ کوئی جنگے، نہ کوئی فسادے، نہ کوئی پرامن طریقہ بارڈر چلگ ءَ۔ اور اے کسیں بارڈر ءِ مرچی کاروبارے نہ، اے بارڈر تقریباً ہزاراں سال بلوچستان ءِ بلوچ مخلوق ءِ واحدیں کسیں سورس ایں۔ اگر اے بارڈر ءَ تو یک مشت ءَ بند کنئے، اے بارڈر کسیں مخلوق اے علاقے ءِ تہ بدامنی ہم شکار بی، مخلوق کسیں دگہ مشکلاتانی ہم شکار بی۔ اور اے وقت مرچی کسیں روڈ بند بوتا، ہزاراں حساب ءَ گاڑی اوشتاتگاں، مخلوق اوشتاتگاں، تکلیف ہم، پسنجر ہم، لیکن مخلوق ءِ ہم مجبوری ایں کہ آ علاقے ءِ تہ روڈا بند بکناں کہ آ اے وتی روزگار ءِ بندوبست ءَ تک ریاست بکن۔ مئے کسیں مرچی احتجاج بارڈر ءِ کسیں اے سلسلہ ءَ کہ ایران ءَ چہ ہمارا کسیں ڈیمانڈ بوتا، بارڈر ءَ 500 گاڑی روزانہ کسیں لوڈ کارنت بارڈر ءِ سرا۔ مئے نیمگا چہ 200 سے 300 گاڑی رونت۔ آ گوشاں مئے لوڈیں گاڑی واپس خاران چہ ایران ءِ تہا واپس رونت، آ کستیں بہا نہ باں، مئے تیل پشت کپاں، لہذا ہما کستیں ہرچکہ گاڑی کہ اودا چہ لوڈ کاین۔ گزر بارڈر ءِ تقریباً 13 دے اس بند کرینو۔ او منو خاطر آن اینو نن سی پیک آ بسن، داڑے احتجاج کننگ کہ احتجاج ریکارڈ کرفینہ۔ ہمے ٹائم اسکان تنکہ گزر بارڈر ءِ ملتانو یا ڈی سی۔ بلوچستان نا بارڈر ایریا تا کل ئنا گزر بسر ہندا بارڈر نا زیہا مننگ ٹی ءِ۔ اور دا علاقہ بسیمہ ہم بھی ہندا بارڈر نا زیہا اسٹیکر اور ٹوکن ہلکنو۔ لہذا دا تو اسہ ارٹ مریک تنگے، داکا زیادہ تر the border ءِ بھی بند کرینو۔ ہندا خاطران دا مخلوق مچا داڑے مچ مسنو، دا ڈرائیور۔ مئے اسٹیکر آنا یک سالے بوتا تو آیانی اسٹیکر آنا انٹری بوتگ انت، ترنگسیں آ اسٹیکر پچ نہ بیگ آیاں۔ دومی گزر بارڈر ءَ را 13 روچ بندیں، ظاہریں غریبانی بزر گسر ہمے گزر بارڈر ءِ سرا ایں، تیل برداری ءِ سرا ایں۔ تیل کمیٹی والوں کا کہنا تھا کہ ایران کی جانب سے روزانہ کی بنیاد پر پاکستان کی جانب سے روزانہ 500 گاڑیوں کو لوڈ کرنے کا مطالبہ کیا گیا ہے، لیکن واشک انتظامیہ روزانہ 400 گاڑیوں کو ٹوکن دے کر بارڈر روانہ کر رہا ہے۔ واشک انتظامیہ ایران بارڈر تیل کے کاروبار سے منسلک ذمہ داران سے مذاکرات کر کے بارڈر کو عام ٹریفک کے لیے کھول دے۔ بصورت دیگر ہم واشک تیل کمیٹی کے مشاورت سے پورے ضلع میں احتجاجاً غیر معینہ مدت تک شٹر ڈاؤن اور پہیہ جام ہڑتال کریں گے۔ وش نیوز، بسیمہ۔